سامنے ذاکر غلام عباس میسم آف ملتان انہا ذکر صلوات باواز بلند کافی مجمع صلوات دا پڑھنا عبادت ہے مل کے بلند صلوات پڑھو وقت تھوڑا ہے صلوات ہک پڑھو تو سارے با جماعت ہو کے پڑھو اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات وبہی نستعین وصلی اللہ محمد وآلِ محمد سونی صلوات رب اشرح لی صدری ویسر لی امری وحلل عقدۃ من لسانی یفقہ قولی بے حق لسان صدقان علیا سونی صلوات والصلاۃ والسلام علی سیادات جلیلت المخدومت المحروم ڈھنڈیا لالیوں جیڑی خالی ولی آئی آنا حق میرا سے ابھی ہاں وہ عباس دلاش تے اجڑ کے آئیے کوئی لمحہ ضائع نہیں کیتا ہر ممبر تے آدراں دا روندا ہر بندہ نہیں روندا وہ جنو علی دیاں دھیاں دے اجڑن دا درد ڈنڈیا لالیوں میں پیادا وہ عباس دلا شتے اجڑ کے آئیے ماں آن دی رسیاں پا کے وہ بیٹھی کپے ہوئے گلتے بوسے دیوے موں والا نال لکا بی بی آدھی سجاد بچایا وہ میں بہوں کھا وچوں بھا دے کانڈ دے چا کے میں بسم اللہ کرانا ہوگا میں بسم اللہ کرانا ہوگا بی بی آدھی سجاد بچایا وہ میں بہوں کھا وچوں بھا جا کے بس یہ اوپر نہیں سونے آسو آگے امام حسین بادشاہ دی اممہ تو ان کی صدا محتاج نے فرماوے بھائی ایک وین کرنا ممبر قبلہ دے حوالے دعا منگی کرو قبلہ فرمائیں دے پہن دعا منگی کرو شالک کہیں دی دھی دکھی نہ ہوئے 1400 سالوں کن گلن دو ایک وین تے ممبر قبلہ دے حوالے
1400 سال ہو گئے ہیں کچھ لوگ سارے نال رل کے ہائے حسین تے ہائے زینب کریں دین کچھ لوگ ڈھنڈیال علیہ اعتراض کریں دین جو شیعہ رون دے کیوں ہیں اور ڈھنڈیال دے اتنے بڑے عظیم اجتماع چ غلام عباس میسم ملتان والا تیرے نال گل کریں دے جے ہائے دی ہوئے تا رل کے ہائے کریں 1400 سال ہو گئے ہیں چاچا ارمان ہی کے گل دے اساں دن ہوئے تے بھاوے رات گرمی ہوئے تے بھاوے سردی ہائے حسین تے ہائے زینب کیوں ودے کریں دے ہیں ارمان ہی کے گل دکھا گئی ہے جن مسلے تے موت آونی آئی وہ بازار آ گئی ہے کیڑا بندہ ہے جڑا ہے نہیں کر سکیا کیڑا آزادار ہے جڑا ہے نہیں کر سکیا جن حویلی چ موت آونی آئی وہ بازار آ گئی ہے جن دا جنازہ بھرام چاونا شام دے باروں چواونا لگوئی بس ایک جملہ تیرے حوالے کیتا ہے سونے آسو آگے تین سنے ہیں مسلمان علی دیاں دھیاں نو مارے ہے انجھے نا کہ ذاکر دسے ابھی پتھرہ نال مارے ہیں کوئی آدھے نیزے نال مارے ہیں کوئی آدھے تازیانے نال مارے ہیں پڑھو نا کتاب میں کتاب میں لکھ دیئے بازار اچھ مسلمان گرم پانی بھی سٹے ہے بلدے ہوئے انگارے بھی سٹے نے حسین دا ذاکرہ تیرا مہمانہ تے ہتھ جوڑ کے منت اس واسطے نہیں کریں دا جو تو ہے کرے تیری ہے دی میں نو ضرورت نہیں اس نو لوڑے جن دا پاسا زخمی ہیں ہتھ جوڑے تانا ہے نہ کریں میری گل ضرور سنے میں کہا مسلمانہ تے سنے علی دیاں دیاں نو صرف مارے ہے عباس دی عزت دی قسمیں ممبر دی طہارت دی قسمیں صرف مسلمانہ علی دی دیاں نو مارے یا نہیں ڈنڈیال علیہوں انہا جگہ جگہ کے مارے ہیں انہا ٹورا ٹورا کے مارے ہیں انہا تھکا تھکا کے مارے ہیں مارے نہ دا دے نہ مارو میرے چھوڑا وڑا لگوئی نہیں بس ختم ہو گئی مجلس اسے رنگ نال بازار مکا کے نا دربار آکھڑی 900 1200 یا 1600 کرسی لگی ہوئی آئی ہتھ علی دیاں دھیاں دے انجہائیں ادب دا جملہ جے ہے کر سکیں تا عرش دے وسدے مٹیاں تے ہیں غلامان دی اولاد کرسیاں تے ہیں عزت علیہ ایک کمینہ تخت بیٹھا نامناسب مقام تے سر حسین بادشاہ دا اس سر نال بیعت بھی بیٹھے کریں دے یاد آج کوئی شیعہ ہو گیا جڑا دربار اچھ موجود ہو گیا میں ادھے پیران تے ظلم کرہا او روے ہاں میں نو بڑی خوشی ہوئے آ بس وین سنو ممبر بھائی دے حوالے یادن تیرے زندان چھ مختار کہہ دے مختار جڑے ازادار جان دے ہو جڑے نہیں جان دے تیرے صادق امام تو کہیں بندے پوچھا مولا مومن دی پہچان کے ہے مولا فرمائے مومن دی پہچانے ہے او دے سامنے ساڑے جادو حسین دا نا آوے نا او دیاں اکھاں دسین دیاں نے ساڑے منن آل ہے مختار کڑیاں تے متھلا کے روندہ بیٹھے سپائی ٹور پہ ایک سپائی اگے ودھ ہے مختار دے پاس ہوئے کہ آدھا ہے مختار میرا سلام ہوئی مختار آدھا میرے سلام ہوئی کی میں آیا ہے آدھا دن بادشاہ دربار چیاد گیت ہے ڈنڈیالا لیو مختار کڑیاں گنج کے ٹور پیا ایک قدم چاوے آواتا آسمان دروے کھیا وات دوئے مائن سار تیرا کے آدھائی میرا اللہ اس ملنا ہی آجائی میرا اللہ کی میں ہو سکتا ہے جنہ بولن قرآن بندہ ہوئے او دا وعدہ غلط نہیں ہوندہ یہ گلہ کریں دا یا دربار دا دروازہ آیا ہر دن گاہ پیئے ہر گیا کیا رستہ دے وہ مختار آگیا ہے مختار دیا مند اعلان ہر گئے سنیا جویں علی دیا دیا سنیا این گئے نہیں سنے آدھائی آدھے بارش کوئی نہ بدل کوئی نہ میری کانڈ پانی نال پس گئی ہے دائی آدھے بچڑا روندی کیوں ہے آدھے بما مغدوا شال میں مر جاوا آئیں
بچڑا کیوں موت پئی منگنی ہے بازار گزرائی ہے آدھے کیویں نہ منگا پھر آئی آ گیا ہے میری چادر کوئی نہیں اماں میں علی دی دیا اماں مینو بابے تو پردایا میں حیاں والی زینب ممبر دی قسم ہے مختار تخت سامنے آ کھڑا دا منگ کے دیواں مختار دا میں منگن والا نہیں آ جائے ضرور منگ مینو اتنی خوشی ہوئی ہے مختار دا کے دیونا جاندا ہے مختار کے دیونا جاندا ہے وے کیا دا تو منگ تو کہہ دی ہے میں بادشاہ مختار دا دیونا جاندا ہے وات اتنی مہلت رہے ایک دستا فائدہ دے ترائے دن دی مہلت رہے آ دا گدے نیا دا سنیا ہے اکبر دا بابا کربلا آیا ہویا ہے اوس اکبر نو سہر پاونے نا میں دی شادی دا ویندا حسین دا نام آونا یاد دور نوانی وہ حسین اتھائی ملاوا نام مناسب مقام دنیا سر جایا ایسا ودا گیا دا مختار سنیا یہ حسین ای عزت آلے آجا مختار نہیں بولا یا کپے لب ہل گئے ہولے ہولے آواز بیان دی ہے مختار بول نہیں من سنیان میں حسین حسین دا نام آونا مختار نعرہ تکبیر بلند کی دئی ہاتھ آزاد ہو گئے جنگ واسطے حملہ پیا کریں دائی یا دو کڑیاں لے ہتھ گنڈ دے آئینا دے چاچا نہ لڑے میں غریبا آدھے گاؤنے جو جو سڑڑا لادے سنیار میں سجادہ